مسجانا هاي مسجانا حيلي أو هوتنا للو تفرعلي لو تتات صعنتات كم صوم دخل أو أنت صعنتات مال يا ناي مسجانا لمن برويد ما نتفت كول بهالو أو ناي سايكولوجي شو يقول الحركة زمي كاو لدنا ناي مسجانا نتفتار ويد ما لمن بدخلنا يلا هنقبر هم دخل زرزرات ميو مالتي هم تسلورنا يقول كده مسجانا نتصوح لحد ريخوني تمال حليف ونيرحلو ما أنتي صوت ويد ما لحد يخوني مالتي إذا نقبرت فينا كل جزء مسجانا أوشتنا ويد ما بحسب حتى اللي هونس لك كم ناي بتصحف ويد ما سنديدنا يو إلى حاشية أمو ناي مسجانا دفتر ويد ما لك جورنال لولو هنا زجاجي لك بقنا مالتي تعانت ولولنا يو كابسلسته كسبها مشته لخون الزرزرات لو معنتي بتصحف زرزير خد صحف تمسكولو نجار تعلي مالتي هم تعانت ولول خيو كبع الخال لك تسجاتات كون خال مسدرخا مستمشتيتخا مسرحخا لك تعنا لك قص بركاتات كلهم زرزيرخا كسلسك سبحان مشته مجمعر مالتي خمو نايك ملماد ويدما ناي مصحف تلمدو كل كاي غبا مالتي كل غزي ذا دفتر لله امهرس عطرح تقبراني كمالت وي نغو وي مشات كتصحفني كمالت اذا تقبرتوها ب 15 ميتاوي حقوس نيموهان عدلها يسفح له مالتي مو حقوس نيموهان قديتا ماكينه يلكاي ويد ما غزا منام كتغزا يلك حقوس نيموهان لك تقاتات اواها نملكات طرح اخلو يلولنا كاقلتك 15 دقائق لاكل ناي تمسطو نو لحقنيو مزن احنا مصلاي مالتي كون نسات السو ميديتيشن كابلو نغير السون كتلمامد يغبا مالتي عينخا عميتخا كتصلغلخ كل نغرات تامنو تمسكنو لخاي خمو زي نغراتون كاقلتك 15 دقيقه معلتاوي زوتر لخونه نطفتات كتوسخي لغباكا قدمي نابناي تا مسغانا دفتر مسغارخا وي مصحفخا بعلخا ربش عليه تايل بعضهم نعخا كم مسنا كون خالي خو النجارات رحق ولا وي ابصت تلولو بوتا مخا نجارات باير بموساد رجع بالولا منفس نجارات كتعسب كحجزك ايو مالتي مو تا حنتي وسانيت يقن لي ناي موال لما تكلي كان مالتي عندي جزء لما انت يقن لي معاتي يا بزح جزء أبك يا نيلينا يقن لي مو قل قبل خونه لقنا يوم سيرفي امين قلقالوتات يقن لي كنا مالتي ولا حما غيرو لقلقل الناس نحنا بنا يقلي لي حيلنا كنسعرو يقبا سون نقط علي كم تمرت كوسو هم دخل تردينا يقن لي كنا مالتي يقن لي نموالون قديتا نفلطو سب خو يولد بزرخمنا يقاطمتات يقن لي مال كم تعنتونا قلصنا ينبرنا صبو زغونه محزنات مفتار ونزل على قدا سلا زلوا حزون يغني لي وحالتي كنخون يقبلنا توسخي زوم تفلالي نغرات ميو كم محماي كوني خيل بزعا خالي سب حما نغار كوني خيل ابلي لي كان نغر نوقع مزراب كوني خيل زيوم نغرات موغادو ناي مسغانا ناي يغني لي حيلي عوي الجام كم دلو يحبرنا له مالتي زيوم نغبرت خوينا بتعمي ابيوتنا بحصر غزي برغطانيات يوم يقولوا اب حصر غزي بتعم بزحات لوطتات ابيوتنا كنغن نخل لينا مو زيوم ودا كنجمرو من كبانا مالتي ስለዚህ አመስገንቲ ንምዃን ነው ጸወጻታት አይሄሉን ሞ ብዝረኸምና ዮም አጋጣምታት አመስገንቲ ክንኸውን ይገባና ጽቡቕ ዝኾነ ስርዓቱ ዝሓለው ማሕበረሰብ አመና ጽልውን አዎንታዊ ካብ ጭንቀት ነፃ ዝኾነ እምሮ ንምፍጣር ተልዕሉ ሁሉ መስመም አመስገንቲ ክንኸውን ይገባ ሓደ ጊዜ በዓልኻ ንበዓልኻ ተጨናንቆ ኢኻ ርእስኻ ሞ مفتحتات سكعت سنة درجة حكمنا توصل لغناتات بعلنا رأسنا كنا جنا نقونر إنامو نزجن كم فتون مرحاني تحدى أمسجاناي مقال نوع الخوني كرموال يومو لعله كله كابعلنا كجمر يجبو إلون هنسات نهس أونت بفلاي عند حد أرينا هس أونتي أنا أشل رأسهم دنيلو كمسجنو يغني اللي كله نرينا هذا حدا جزء كافس أنا تقول كن مهار يجبنا أو السفر على جات أم تسمع حدا ريخا سامي تعوي ليه ولو أما جد زخنا نجار كوا
ጽቡቕ ነገር ጌርካሉ ትምስኡ ዘሎ ዓብይ ሰብ ዘይበለስ ህፃን ቆልዓ ከመስግን ትርእየሉ ኩነታት አለ እዩሞ ስለዚ ምስጋና እውን ካብ ህፃውንቲ ክንመሃር ይግበአና ብሓፈሻ ግን ጽቡቕ ዝኾነ ምሕዝነት ንክንፈጥር ኣመስገንቲ ክንኸውን ይግበአና እዚ ነገር እዚ ግን ብጣዕሚ ኣብ ተፈላለዩ ትካላት እውን ከኣትኸም ልግብኦ ኢና በዚ መንገድና ክንሕብር ንግባእ ማለት እዩ ብፍላይ ኣብ ኣብያተ ትምህርቲ ክኾን ይኽእል ኣብ ሃየር እዞም ዓበይቲ ትካላት ትምህርቲ እውን ናይ ምስጋና መዓልቲ ኢልኻ ተመድዩ ግድን መዓልቲ ኣይድልዩ መዓልቲ ኢና ኢልና ግን ከምቲ ዓንተ ወለናዮ ብፍሉይ ክኽበር ከም ልግብኦ እዩ ኣብ ወፃኢ ዓድታት ኒዮም ቴንክስ ጊቪንግ ፕሮግራም ብምድላይ ያው ምሳሕ ድራር ብምድላይ ኣፍታ እዋንታ ካብ ስድራ ጀሚሮም ብዙሕ ነገር ለመስግንሉ ነገር ነይሞ እዚ ነገራት እውን ኣብ ዓድና ብምምፃእ ንሕና እውን ናይ ምስጋና መዓልቲ ብምግባር ወለድና ክኾን ይኽእል መምሃርና ክኾን ይኽእል መሓዙትና ከም ስጦታ ይኾነ ግን ውህብቶ ክኾነ ይኽእል ግን ባዕሉ እቲ ይቐንል ንምባል ዓብዪ ውህብቶ ብምዃኑ እዚ ነገር እውን ከም ባህልና ክንወስዶ ክንግበአና እሞ ለመስግኑ ሰባት እንታይ ዓይነት ኣመለኻኽታ ወይ ድማ እንታይ ዓይነት ሰባት እዮም ልብል ተሪእና ለመስግኑ ሰባት ሓደ ናይ ብሂወት ናይ ምንባር ዕድመኦም ሓደ ስፍሕ ንውሕ ልበለ ይልብል ካብ ለመስግኑ ሰባት ለመስግኑ ሰባት መብዛሕትኡ ግዜ ኣውንታዊ ኣመለኻኽታ ካብ ናይ ነገራት ጸሊም ምርኣይ ናይ ነገራት ብርሃን ናይ ምርኣይ ሓይሊ ተኽእሎን እኒአዎም ማለት እዩ ለመስግኑ ሰባት እንተዳምፁ ኣሉታ ጥራሕ ፈልዮም ኣይዳምፁ ማለት እዩ ሓቂ ሰብ ተዋግዕ ተሎ በቃ ኣሉታዊ መሪፁ ለዋግዕና ተን ጌጋታት ብቻ መሪፁ ለመስግኑ ሰባት ግን እዚ ዓይነት ኣመለኻኽታ ይብሎም ተዳምፁ ተሎ ኣሉታ ጥራሕ እዮም ለኣሉታ ናይ ምፍላይ ሓይሎም ዝነኣሰ እዩ ማለት እዩ ለመስግኑ ሰባት ናይ ሰባት ጽቡቕ ጎኒ ኣጉሊሆም ናይ ምንጋር ተኽእሎን እዮም ማለት እዩ ኣነ ብዛዕባ መብረሂት ተዋግዕ ተለኹስ መብረሂት ዓይነት ምዃና ንጥቀመሎም ቃላት ብጣዕሚ ዞም ዝሰራሕክዮም ክሳዕ ኸ ዝሰራሕክዮም ኣጉሊሄ ናይ ምንጋር ተኽእሎን እዮም ለመስግኑ ሰባት ንስምዒት ናይ ወዲ ሰባት ስምዒት ዓብዪ ቦታ ነይዎ ማለት እዩ ብናይ ደቂ ሰባት ስምዒት ኣይቆልዱ ኣይፃወቱ ማለት እዩ ናይ ሰባት ክብሪ ብጣዕሚ ነይዎም ለመስግኑ ሰባት እንትዛረቡ ኣብ መንጎ ሰባት ኣይኣትዩ ክሳዕ ሓሳብ ክትወድኡ እዮም ለወድኡ ሓሳብ ለወድኡ ለመስግኑ ሰባት ጌጋ ጌጎም ንምእራም ፈቃደኛታት እዮም ማለት እዩ ኩሉ ግዜ ለመስግኑ ሰባት እውን ሕልኽልኽ ዝበለ ከቢድ ኩነታት ናይ ምርዳእ ወይ ድማ ናይ መፍትሒ ናይ ምምፃእ ዓቕሞም ዝለዓለ እዩ ነገራት ወይ ድማ ኣብ ግጭት ዘሎ ነገር ስምዒታውነት ናይ ምቁራጭ ወይ ድማ ናይ ምቁጣ ባህሊ ወይ ድማ ኣመል ነይዎም እዚ ነገር ተልና ግጭት መብዛሕትኡ ግዜ ኣብ መንጎ ሰባት ለይምስምዕማዕ ክመፅእ ፍሉጥ እዩ እሞ እዚ ነገር እውን ከም ምስጋና ሒዞም ኣብ መፍትሒ ወይ ድማ እዚ ነገር እዚ ንኻልኣይ ከይጋጥም ትኩረት ገይሮም ዝሰርሑ እዮም ናይ መወዳእታ ለመስግኑ ሰባት ካብ ደመ ነፍሲ ዝበሃል እዩ እዚ ናይ እንስሳ ኣተሓሳስባ ድፍኢት ጠጠው ልበሉ እዮም ማለት እዩ ምስኡ ተታሒዙን ስምዒታውያን ኣይኾኑ ነገራት ናይ ምግንዛብ ዓቕሞም ዝለዓለ እዩ ኮታስ ኣመስጋናይ ሰብ ብብዙሕ ቃላት እውን ክንገልጾ ንኽእል ኢና እሞ ንሕና ኸ ኣብዚ ኣካል እሱ ተሳተፍቲ ዲና ኢልና እውን ባዕልና እውን ክንፍትሽ ይግብአና እንድሕር ደኣ ኣመስገንቲ ኮይና ነገራት ናይ ምግንዛብ ዓቕምና ዝለዓለ እዩ ኣወንታዊ ኣተሓሳስባ ካብቲ ኣውልታዊ ኣተሓሳስባ እቲ ኣወንታዊ ኣተሓሳስባና እዩ ጎሊሁ ዝረአ ምስ ሰባት ዘለና ዝምድና ጽቡቕ እዩ ብብዙሕ ነገራት ምግላጽ ይከኣል እሞ ኣመስገንቲ ክንኸውን ይግብአና